ڀاڳا ڀڄائي ڀڄائي ساهه ڪڍيو اٿئي، مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ تو مون کي تباهه ڪري ڇڏيو آ، برباد ڪري ڇڏيو آ، مان توکي اڦٽ ماريندس. اڙي ڇڏ مون کي، اٿ مٿي، مون کي ٻڌاء ته مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ چڱو هٿ ڪڍائين ٿو، ڇڏندومانء ڪونه. اڙي مون تنهنجو ڏوهه ڪيو ڪهڙو آ جو ڊڪائي ڊڪائي ساهه ڪڍيو اٿئي؟ اڙي اهو ٻڌاء ته ٻڪريون چورائيندا هئاسين، ٺڪريون چورائيندا هئاسين، ڪڪڙيون چورائيندا هئاسين، تو ريس جو پٽڪو چورائي ڪارو منهن ڪري ڇڏيئي، هان دانگي ملرائي ڇڏيئي اسان جي منهن تي. اڙي اها صلاح مون کي تو ڏني نه ته وڏيري جو پٽڪو چورائي خميسون ٺهرائينداسين، وري وڏيري جي اڳيان هلي وڏيري کي ساڙينداسين. اڙي ڪٿي وڏيري کي ساڙيوسين، وڏيري ته اسان کي ساڙي ڇڏيو. اڙي ڪارو منهن ڪرائي، گڏهه تي چاڙهي، سڄي ڳوٺ ۾ سرڪس ڪرائين، ٻار اسان کي گهوڙي گهوڙي پيا چون. تون اڳيان مزي سان ويٺين، پويان ته مان ويٺو هوس نه، مون کي تڪليف پئي ٿئي. اڙي جيڪي بجا اڳيان ملن پيا، اهي ته مون کي پيا ملن، اهي مون سٺا نه. تون ته مزي سان پويان ويٺين، ڪهڙي تڪليف هئي توکي، بس رڳو گهوڙي گهوڙي. اڙي وڏيري اسان کي بڇڙو ڪيو آ نه، اسان پاڻ ۾ ڇو ٿا وڙهون، هاڻي وڏيري کي بڇڙو ڪيو نه، هن کي به خبر پئي. اڙي اهو ڪيئن؟ اڙي ويهه ته سمجهانء ٿڌي دماغ سان، ٿلهي دماغ ۾ ويهه ئي ڳالهه. اڙي وڏيري کي تباهه ڪرڻو آ، خودڪش جيڪيٽ توکي بم مان وٺي ٿو ڏيان، وڏيري کي تباهه ڪرڻو آ. جيڪيٽ پاتل توکي هوندو، ريموٽ منهنجي هٿ ۾ هوندو، جيئن ئي وڏيري جي ڀرسان وڃجان، ريموٽ مان دٻائيندس، لاش جا ذرا ذرا آسمان تي هوندس، تون سڌو جنت ۾، هو دوزخ ۾. اڙي اها ماڻي جنت توکي آئي. جيڪيٽ تون پائيندين، ريموٽ منهنجي هٿ ۾ هوندو ۽ وڏيري کي تون ماريندين ۽ وڃجان جنت وڃي ملجان پنهنجي ماء سان. اڙي ٻنهي اکين تي جنت اسان کي قبول آ، اڙي دوزخي. ٺيڪ آ، وڃان ٿو خودڪش جيڪيٽ وٺڻ. هينئن وڃان ٿو ۽ هينئن اچان ٿو، تنهنجي تباهي پڪي. اڙي وڃ وڃ وڃ. اڙي جيرو موٽندين ته پوء مون کي ماريندين نه. اڙي پهريان ته سر کڻندين خودڪش جيڪيٽ وارا، جي اتان بچي نڪتين ته پوليس. گرمي ۾ جيڪيٽ پاڻهي ڦاٽندي، تنهنجا ٽوٽا آسمان تي.